بسم الله الرحمن الرحيم. ثنا سبحانك اللهم پاکی د تعالی اے اللہ وبحمدک سرد حمدستانا وتبارک اسمک او مبارک دے نمستا اے اللہ وتعالی جدک او اچت دے شانستا لوی دے شانستا ولا الہ غیرک نشت دے لائق دا عبادت بغیر ستانا اے اللہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. پناہ غواړم زه په الله سره د شیطان رټلی شوینا. بسم الله الرحمن الرحیم. شروع کوم خاص پنوم د الله چې لوی مهربانا او ډیر رحم کوونکی دی. سورة الفاتحة. الحمد لله رب العالمین. تمام ثنا صفت تمام تعریفنا خاص الله لردی رب العالمین چې رب د مخلوقات دے. الرحمن الرحیم لوی مهربانا او ډیر رحم کوونکی دے. مالک یوم الدین بادشاہ دے د ورځې د بدلی یعنی د ورځې د قیامت. ایاک نعبد خاص ستا اے اللہ منگ عبادت کوو و ایاک نستعین او خاص تانا اے اللہ منگ مدد غواړو. اهدنا الصراط والمستقیم وخای منتنیغ لارا صراط والذین لار دهاغ کسانو انعمت علیہم چتا انعام کڑے دے پہغی باندے. غیر المغضوب علیہم نلار دہاغ کسانو چی غضب کڑلے شوے پہغی. وللضالین او نلار د گمراہانو. آمین. اے اللہ قبول کی دا دعا زمونگا. سورة الاخلاص. بسم اللہ الرحمن الرحیم. قل تورت اوائے اے حضور صلی اللہ علیہ وسلم هو اللہ چہغ اللہ دے احد یک یو دے. اللہ الصمد دغ اللہ دے بے پروا بے نیازا بے احتیاج ذات. لم یلد نئی اولاد شتا یعنی ددن سوک پیدا ندی. ولم یولد او ندے د چان پیدا دے. ولم یکن له کفوا احد او نشت دے دغ اللہ سرا کفوا برابر احد حسوک. تشہد. التحیات للہ طول قولی عبادتنا خاص اللہ لردی یعنی طول د جب عبادتنا خاص اللہ لردی. والصلوات او طول بدنی عبادتنا خاص اللہ لردی. والطیبات او طول پاکیزہ سیزنا یعنی طول مالی عبادتنا هم خاص اللہ لردی. السلام علیکا سلام دیوی پتا باندے ایوہ النبی اے نبی پاک صلی اللہ علیہ وسلم. ورحمت اللہ وبرکاتہ او رحمتنا دا اللہ دیوی او برکتنا دا اللہ دیوی پتا باندے. السلام علینا سلام دیوی پمنگ باندے. وعلى عباد الله الصالحین او پا بندگانو دا اللہ باندے چی نیکان صالحان دی. اشہد ان لا الہ الا اللہ زگواہی ورکوم دا دے خبری چی نشت دے لائق دا عبادت بغیر دا اللہ نا حسوک.
واشهد او ز گواهی ورکوم ان محمدن چه بیشک محمد صلی اللہ علیہ وسلم عبده ورسوله بنده د اللہ دے او رسول د اللہ دے. درود شریف. اللہم صلی علی محمد، اے اللہ نازل کی رحمتنا پا محمد صلی اللہ علیہ وسلم وعلا آل محمد او پا آل دا محمد صلی اللہ علیہ وسلم کما صلیتا لک سرنگ چن رحمتنا نازل کری دیتا اے اللہ علی ابراہیم پا حضرت ابراہیم علیہ السلام وعلى آل ابراہیم او پا آل دا ابراہیم علیہ السلام انکا بیشکت اے اللہ حمید مجید ستائلے شوی او لویی والی. اللہم بارک علی محمد، اے اللہ برکتنا نازل کری پا محمد صلی اللہ علیہ وسلم وعلا آل محمد او پا آل دا محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم لک سرنگ چتا برکتنا نازل کری پا حضرت ابراہیم علیہ السلام وعلى آل ابراہیم او پا آل دا ابراہیم علیہ السلام انکا حمید مجید بیشکت اے اللہ یہ ستائلے شوے او لویی والا. دعا. اللہم ربنا، اے اللہ اے رب زمنگا آتنا فی الدنیا راکی منتب دنیا کی حسنتن نیکی توفیق دا نیکی یا خیرون دا دنیا وفی الآخرت حسنتن او راکی منتب آخرت کی حسنتن بدل دا نیکی یا خیرون دا آخرت چاگا جنت دے وقنا عذاب النار او وساتی من دا عذاب دورنا. دعائی قنوت. اللہم انا نستعینکا، اے اللہ بیشک منگا مدد غاڑستانا ونستغفرکا او بخن غاڑستانا ونؤمن بکا او من ایمان روڑ پتا باندے اے اللہ ونتوکل علیکا او اعتماد کو پتا باندے توکل کو پتا باندے اے اللہ ونثنی علیک الخیر او من ثنا ویتالر اے اللہ الخیر غرسنا بہترین سنا صفت ونشکرکا او من شکر ادا کوستا اے اللہ ولا نکفرکا او من ناشکری نکوستا ونخلع او من جدا کیگو ونترکو او منگ پریگدو من حغی چالر یفجرک چه حغستانا فرمانی کوی. اللہم اے اللہ ایاک نعبد خاص تا عبادت کو منگا ولک نصلی او خاص تا لرمنز ادا کو ونسجد او تا تسجد لگو وإلیک نسعا او خاص تا طرف تمن کوشش کو منڈ وخو ونحفظ او من حاضری کو پا دربار ستا کے ونرجو او من امید ساتو رحمتکا دا رحمت ستا ونخشا عذابکا او یریگو منگا عذابکا دا عذاب ستانا اے اللہ ان عذابکا بیشک عذاب ستا اے اللہ بالکفار ملحق دا کافرانو سر پیوست دے دا کافرانو دا پار دے.